اسد صاحب، اتھا بہی تے کیا کرنے ہو تساں؟ اسے تے بکریاں لائیاں سیاں بن، تے بکریاں ٹلی گئیاں کورے کٹھے ہوں تے ادھروں لبھنیاں ہی کونی، پتہ نہیں کیا چکر آ۔ بکریاں تے اس جنگلے نہیں لبھنیاں جی، اے بہت بڑا جنگل آ۔ مرشد، شیر وی پھریا وا۔ ہاں۔ تے بڑا رولا، بکریاں وی کوئی چھ ست ہے آئیاں تے ٹلی گئیاں بن۔ ہاں۔ بکریاں بن جیڑا گئی اٹھیاں۔ اچھا، بن ٹلی گئیاں تے بن جنگل بہوں گھنا آ۔ تے بکریاں بن ٹلی گئیاں تے جنگل کافی تگڑا آ۔ تے خطرہ آ کہ راتی شیر جیڑا کورے ماری چھوڑے۔ ٹھیک ہے۔ بہوں گھنا جنگل آ نا اسد صاحب۔ او پار بکریاں اٹھیاں نے روڈو روڈ دو۔ او تکیاں نے، او پالی روڈ۔ ٹھیک۔ اس کی زوم کرو، اچھا، او تاں آئیاں جی اسد صاحب نیاں بکریاں۔ زوم آئی گیا، زوم آئی گیا۔ ہاں۔ او تاں جی مرشد۔ او پار روڈا ہی تکی سکنے ہو تساں۔ مرشد، میں ادھر لائیاں سیاں تے اے بڑے دور پہنچی گئیاں جی۔ او بن تکو نا جی۔ واہ، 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 اے تے بہت دور تا بنسی جی، اے تے بہت دور گئیاں اٹھیاں تے۔ نہیں جی، اے ادھرے سوہنیاں گھرے نہ لگیاں جان۔ نہیں جی، اساں کھڑساں نا، لیکن اے گل ہے کہ اے اچھنیاں گھرے ہی آں مرشد۔ اے پریشانی، اے ترے ہی آں تے پنج ہور سیاں۔ چلو، ہور جلیاں لوڑساں نا جی۔ اچھا مرشد۔ جی، جی۔ ترے بکریاں تے لبھی گیاں، او سڑکو سڑک بنے بنے اچھنیاں پیاں، پنج نہیں لبھنیاں پیاں۔ او فیر جلیاں بن، اس کھائی وچ جلیاں، اس کھائی وچ جلیاں تے اتھے لوڑساں اے جیڑی بن ہے۔ ہاں۔ تکی سکنے۔ واہ جی، شیر پھریا ہوا تاں بکریاں گھنٹہ میں جلنا رہا۔ اے نہ شیر می چائی گھنی جا جی۔ اس نا کی نہیں کرنا۔ کوئی پتہ نہیں ہونا، اے بن خطرہ۔ اس اتھا بن جلاں تے اے نہ مڑی ڈر نہ دا شیر۔ مرشد، اج اے بکریاں نہ لبھیاں تے گھروں خیر نہیں ہون لگی۔ گھروں دس نہ جاؤ جنگلے چ رہو۔ ٹھیک ہے۔ تے ہن جلنے اگے ناظرین، تے تساں کی اگلا منظر بھی دسنے آں۔ اے اتھے چھچھرے نے کوئی بوٹے، اتھے بکریاں لانے ہونے آں، تے بکریاں ٹلی گئیاں اگے چھچھرے نے بوٹے کول۔ تے ہن اگے اساں تکنے آں کہ گئیاں کدھریاں۔ تے راہ بھی کافی مشکل آ، او بھی تساں کی دسنے آں۔ اج تساں کی اساں پرانے زمانے نا رستہ بھی دسنے آں۔ تکی تے یقیناً تساں خوش ہوسو۔ تے مرشد، او مرشد کٹھا کدھر چڑھنے ہو تساں؟ ادھر اچھو نا، ادھر کوئی جلے ٹھیو۔ راہ ادھر آلا مرشد۔ پاروں کتھوں ٹلسو مرشد، راہ ادھر بن چھچھرے نے بوٹے آ، بکریاں ادھر ٹلی گئیاں، تے تساں ادھر اوفرے چڑھی جلے ہو۔ چلو پھر تساں اگے ہو۔ آئی جو۔ آئی جو، آئی جو۔ تے تکی تے لنگھی آئی۔ تے اے تکی کنو راہ بڑا اوکھا۔ بہوں رستہ اوکھا جی۔ اچھا ناظرین، اے تکی سکنے ہو رستہ بڑا اوکھا۔ مرشد، اے رستہ بڑا تنگ نے تے بڑا اوکھا نے، تے تکی تے لنگسو۔ ٹھیک ہے نا؟ اوکھا رستہ دوستا۔ جو مرشد، تے تکی تے ایسو رستہ تنگ نے۔ بہت تنگ آ جی، تے کس طرح ٹلو اتھوں؟ کوئی نہیں، آہستہ آہستہ ٹلو، اللہ نے آسرے۔ اساں تاں ہے نا جیڑے روز مال لانے آں۔ بہت سرا رستہ جی۔ کوئی نہیں، ٹھیک ہوئی جاسی۔ تے آئی جو مرشد بھی آئی گئے۔ تے مرشد، اے چیڑا نا بوٹا، ٹھیک ہے، جتھے اکثر ساڑیاں بکریاں اچھی تے اتھے کھلی جانیاں، اے تکی سکنے ہو۔ کیسوں تکنے ہو جیڑے چھچھریاں نے دو بوٹے نا، اتھے بکریاں اساں چھوڑی دینیاں کہ اتھوں اگے جنگل وچ آپو جانیاں۔ ٹھیک ہے، تے رستہ بھی کافی مشکل ہے۔ تے اے وی تساں کی دسنے آں۔ تے ناظرین، تساں رستہ تکنے ہوسو، رستہ کافی مشکل آ، ٹھیک ہے۔ تے اتھے چیڑاں نیاں جڑاں وی آں، سارا کچھ ہے۔ تے اتھے تساں ذرا وی غفلت کرسو، تے تساں نی کسے جگہ کوئی، مثلاً کسے جگہ وی تساں نی کوئی لت پھسی گئی، تے تساں مار کھائی سکنے ہو، ٹھیک ہے۔ تے ہن تساں کی او دسنے آں رستہ، رستہ کافی مشکل ہے۔ اے سامنے تساں تکنے پے ہوسو، ٹھیک ہے۔ اس جانب ادھر تے چیڑاں نے بوٹے، سامنے تساں تکی سکنے ہو چیڑ، بڑی مشہور چیڑ ہے اے ساڑے مالاں نے لحاظ نال، اے تکی سکنے ہو، ٹھیک ہے۔ تے ہن تساں کی اساں اگلا منظر دسنے آں، ٹھیک ہے۔ اے ہن تساں کی اساں دسنے آں او چھچھریاں نے بوٹے، جتھوں اساں مال چھوڑی تے لگے جانے آں۔ سامنے تساں تکنے ہوسو چھچھرے نے بوٹا تساں کی نظر آیا ہوسی۔ اس جانب وی تساں تکنے ہوسو ایک ہور چھچھرے نے بوٹا آ۔ ٹھیک ہے، تے باقی جنگل بیابان آ۔ اگے اے جتنا تساں کی میدان لگنا، اے میدان ہے نہیں ہے، اے کافی مثلاً ڈھلوان نما، مثلاً اے جگہ ہی آ، لیکن اتھوں اساں مال اگے کری چھوڑنے آں تاں مال اگے لنگھی جانا۔ تے مرشد وی اچھنے پے اس رستے چ، پچھے رہی گئے کرے، اساں کافی اگے لنگھی آئے ہاں۔ تے دعا کریا کہ پہنچی اچھن۔ گل مکی کوئی اوکھی جی لگنی ہے۔ مرشد، تکی تے ٹلسو، اتھا جڑاں وی نے، چیڑا نہیں آندا، کرے جنگ نہ پھسائی چھوڑے اتھا وچ۔ اتھا پتہ نہیں خطرہ ہونا، انہاں جڑاں اچ کوئی جنگ پھسی گئی نا تاں جنگ بھجی سکنی۔ تکی تے۔ میں بس کوئی کوشش کیتی ہے پٹھی سدھی۔ خیر، اساں تاں اچھنے رہنے آں۔ اساں اچھنے رہنے آں، جیڑا نواں بندہ ہونا نا، اس واسطے مشکل ہونا، خاص کری تساں جیڑے ہو، پتہ نہیں نا، زیادہ تر آبادی وچ رہنے ہو، تاں انہاں جگہاں پر نہ اچھنے۔ لگی نے سمجھ؟ ہاں، مرشد وی آئی گئے تے ہن اگلا منظر تساں دسیا تے جلیا۔ ناظرین، اے او چھچھرے نا بوٹا آ، اتھوں اساں اپنا مال اگے کری چھوڑنے آں، ٹھیک ہے؟ تے مرشد، چھچھرے بوٹا پسند آیا کوئی نہیں؟ آہو جی، ٹھیک آ جی، اے ٹھیک آ۔ ہے کسنا؟ اے چھچھرے نا بوٹا مرشد، اے پرانے زمانے چ بوٹا بڑا مشہور سا، اور بڑا اے مثلاً مال مویشی اس بوٹے نے تھلے بہنا ہونا سا، بارشاں چ، طوفاناں چ۔ ہن تے اے بوٹے بہت گھٹ رہی گئے۔ گھٹ رہی گئے جی۔ چکسواری میرپور جاؤ تے اے بوٹا تساں کی ادھر کرے کرے تساں تکنے چ لبسی، تے بوٹا بڑا اچھا ہونا اے۔ تے اس بوٹے نے بڑے فائدے وی ہے، لیکن اساں کی او فائدے پتے چ کوئی نہیں۔ ٹھیک ہے ناظرین، اے سامنے تکنے سو دوا چھچھرے نا بوٹا، اس جانب ایک اور نکا جا چھچھرے نا بوٹا اس جگہ موجود آ۔ ٹھیک ہے، تے ہن اساں مزید اے راہ تکنے سو، اس راہ پر اپر جاساں تے جاساں۔ ٹھیک ہے، اے سامنے تساں تکنے سو۔ مرشد، اے ساڑ پئی وی ہے، ساڑ اے نا کوئی چائی جلی ہے؟ اے نہیں چون ہونی جی، بہوں بڑی ہے۔ مرشد، میں نا چائی کی جلی ہے۔ نہیں جی، بہوں بڑی ہے، تے اے کس طرح چائی تے جسو، اے بہوں بڑا اے بہوں ہوئی تے 30، 40 کلو ہوسی۔ نہیں جی، اے 60 کلو ہوسی یا 80۔ تے ناظرین، اگے رستہ تکنے او کافی اوکھا۔ مرشد تکی تے لنگھیا تے اگے اے تکنے او پہاڑ کس طرح کھلتا ہوا۔ اے کوئی رڑی نہ پے۔ مرشد آئی جو، رستہ بڑا اوکھا نے۔ تے تکی تے لنگھیا ہی۔ بہوں چڑھائی ہے جی۔ چڑھائی ہے بہت زیادہ، تے اے پتھر آ ناظرین، اے تکی سکنے ہو۔ اپر تساں کی پتھر وی نظر اچھنا پیا ہوسی، بڑا تگڑا پتھر آ۔ تے بکریاں اساں کی کونی لبھیاں، ترے لبھی گئیاں تے پنج گڑوند ہوئی گئیاں۔ آئیو مرشد، تکی تے لنگسو اتھوں، بڑا اچا نے۔ تے اے تساں ایک واری پھر او پتھر تکی سکنے ہو، بہت بڑا پتھر آ تے بڑی خوفناک جگہ پر اے موجود آ۔ آ جاؤ مرشد۔ مرشد، اس پتھرا کی تک، اس پتھرا کولوں تکی تے لنگسو۔ اے پتھر بڑا تگڑا آ، تے رستہ وی اے بڑا اوکھا ناظرین، لیکن اساں روز ادھر اچھنے جانے رہنے آں۔ مرشد نا تھوڑا ڈر سا، میں مرشد ادھر گھٹ ہی اچھنے، تے ہور کورے کسے ہور کھاتے ہی لنگھی جاسن۔ اے بہوں بڑا پتھر آ جی۔ آئی جو مرشد۔ ہائے ہائے ہائے۔ ناظرین، پچھے نظارے تکی سکنے ہو، تکی تے ایک واری دل خوش ہوئی جانا آ۔ ٹھیک ہے، اپنے کشمیر نی کیا ہی بات ہے، مرشد نی وی کیا بات ہے۔ مرشد نعرہ ماری چھوڑیا کشمیر نو۔ ہائے ہائے۔ مرشد کوئی دو سوٹیاں پوڑی کنیاں نے۔ میں آنا جی بکریاں لوڑاں ہن۔ بکریاں کیا لوڑسو، آئی جو ہن۔ تکی ہو تے میں آپوں لوڑن پینا۔ مرشد، تو تکی تے لنگھیا، راہ بڑا اوکھا نے۔ بکریاں میں لوڑی آنا جی جنگلے چوں۔ بکریاں گئیاں آئیاں مرشد۔ ترے تے گھر پہنچی گئیاں تے باقی جیڑیاں پنج ہیاں او اللہ نے حوالے پھر۔ او میں لوڑی آنا آں۔ کیا ہوئی سکنا؟ او میں لوڑی آنساں جی اس جنگلے چوں۔ ہے؟ میں لوڑی آنساں۔ تساں لوڑی آنسو؟ ہاں۔ چلو جی، مہربانی اگر تساں لوڑی آنو تے۔ چھٹی میں لوڑی کیتی ہے۔ مرشد، میں اے سوچنا آں، ہن بکریاں کی لانے نی جگہ یا پھر اگلی پڑی پر کری چھوڑاں، اس پڑی پر نہ، اس پڑی پر نہ لاں، کیونکہ اتھا شیر پھریا وا۔ بکریاں ادھر گمی جانیاں، اگے جنگل بہت زیادہ ہے۔ یہ شیرا ہی ہے، سوٹی نہ مارساں جی میں۔ مرشد، شیر گولیاں کولوں نہیں ڈرنا، تے اس سوٹی کولوں کتھا ڈرنا؟ اس سوٹی نہ مارساں جی، راتی وی سونا پہلے۔ اچھا۔ تے پچھا لاساں، کنوں پر دو لاساں پہلے۔ اچھا، شیرا ہی کنے پر لاسو۔ ہاں۔ تکی سکنے ہو ناظرین، مرشد اے گل آنے کہ شیرا کی کنے پر لاساں سوٹی۔ تاں قابو ہوسی۔ تے تاں قابو ہوسی تے شیر قابو ہونے ہونے، قابو کری کنا ہونا۔ مرشد بھلے ہوئے۔ مرشد ڈاڈھے نے شیرا۔